اڇا ٻڌ ته. ها چئو. دارو بارو پيئندي آهين ڇا؟ هل هل سانتا ڪلوز لاء در به نٿا کوليو پيا، ڪٿان کان اچڻو پيو ڏسو ٿا. اڙي واهه منهنجي لاء کائڻ جو رکيو اٿو. ڌيان سان ٻڌجو، چار گلاس داروء جا، ڪم منهنجا روز جا. نه ڪي مون کي روڪيو، نه توهان مون کي روڪجو. چيئرس! اڙي ٻڌ نه، تون ڏاڍي سيڪسي ۽ بيوٽيفل آهين. اڙي سوري ٿوري وڌيڪ پي ڇڏي هئي، چنبو کاڌو ته لهي وئي. مان ڇا ٿو چوان، هفتي ۾ هڪ ٻه دفعو سنان ڪيو ته هلي، ٿڌ ايڏي وڌي وئي آهي نه ته هلي واندو ناهي ڪوئي. ۽ صبح جو ته هونئن ئي دير سان ئي اٿندا هوندؤ ته ته ان ۾ توهان جو ٽائيم به بچي پوندو خبر اٿو. سڀاڻي کان ئي چالو ڪيو ڀلي. منهنجو منهن ائين ڪيئن ٿي ويو؟ بڙوا گل، چپ، اکيون سڀ کاڄي ويو اٿئي. هڏ پنجر ٿو لڳين پيو. اڃا واپر پتنجليء جو پراڊڪٽ. ائين ٿوري هوندو آهي. ڇا ڪيان مان هاڻي؟ وڃ رامديو سان وڃي ويهي رهو. هلو هن کي سالو ڪيو ۽ ٻڌايو ڇا آنسر ايندو. تنهنجي ته ماء کي مستي ڪرڻ ايندا آهيو هتي. هل ڙي تون ٻڌاء هن جو آنسر. تون ته ڏاڍو پڙهندو آهين نه. ٻڌاء. ٻڌاء نه ڇا آنسر ٿيندو. هل ڙي تون به گڏ. هاڻي ٻڌو منهنجي ڳالهه، پپو اندر ئي ويٺو اٿو. مان جيئن اندر وڃان نه ايئن توهان به هڪ هڪ ڪري اندر اچي وڃو. ڏاڍي ڌلائي ڪنداسين اڄ هن جي. هلو هر هر مودي. هڪ ڳالهه ڌيان سان ٻڌجانء ڀاء، خالي ٻاهريان ماڻهو ئي اهڙا هوندا اٿئي جيڪي توهان جي ڪلا جي قدر ڪندؤ. باقي جيڪي پنهنجا ماڻهو هوندؤ نه اهي چوندؤ هي ڪيئن اڳيان وڌي ويو، ڪجهه ڪيائين به نه، اسان هتي ئي اتي ويٺا آهيون ۽ هي ڪيئن اڳيان وڌي ويو. ڏس دوست صحيح ۾ سمجهڻ جهڙي ڳالهه اٿئي، ٻاهريان ماڻهو ئي اٿئي جيڪي تنهنجي ڪلا جي قدر ڪندئي، باقي پنهنجا ماڻهو ته خالي.